وچ واللیل جھئیں القاب جو ہن تنزیل بݨے۔ محبوب دے قدمیں ٻہݨ والے ہن حق دی یار دلیل بݨے۔ قربان حضور دے قدماں توں جیڑھے بوسہ گاہ جبریل بݨے۔ قربان حضور دے قدماں توں جیڑھے بوسہ گاہ جبریل بݨے۔ اور کوئی اصل اصیل وی نہیں ویندا بھائی ذیشان صاحب، کوئی اصل اصیل وی نہیں ویندا، ذوالکفل کفیل وی نہیں ویندا۔ جتھ ویندی ہے نعلین تیݙی، اتھ جبرائیل وی نہیں ویندا۔ جتھ ویندی ہے نعلین تیݙی، اتھ جبرائیل وی نہیں ویندا۔ اور پرکیف نظارے دنیا دے، پر نور دے جلوے بھل ویسیں۔ پرکیف نظارے دنیا دے، پر نور دے جلوے بھل ویسیں۔ اے ہک ݙو چار 72 کیا، ہر حور دے جلوے بھل ویسیں۔ نزدیک دا سکھݨا نم آکھا، توں دور دے جلوے بھل ویسیں۔ ونڄ ڳلیاں ݙیکھ مدینے دیاں، کوہ طور دے جلوے بھل ویسیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ونڄ ڳلیاں ݙیکھ مدینے دیاں، کوہ طور دے جلوے بھل ویسیں۔ اور ہے فخر کون و مکان دا فخر ہے مصطفیٰ دی جبین زہرا۔ ہے فخر کون و مکان دا فخر ہے مصطفیٰ دی جبین زہرا۔ حیا دی ملکہ، وفا دی ملکہ، علی دی ہے دل نشین زہرا۔ حیا دی ملکہ، وفا دی ملکہ، علی دی ہے دل نشین زہرا۔ بہشت ایویں نی قدماں تلے، سدا ہے جنت مکین زہرا۔ جتھوں طہارت دے چشمے پھٹدن، او ہے پاکیزہ زمین زہرا۔ جتھوں طہارت دے چشمے پھٹدن، او ہے پاکیزہ زمین زہرا۔ اور ایں جڳ تے پیار محبت دے شاہکار بݨو، ٻیا حل کائنی۔ ایں جڳ تے پیار محبت دے شاہکار بݨو، ٻیا حل کائنی۔ ہݨ وقت دا عین تقاضا ہے، غمخوار بݨو، ٻیا حل کائنی۔ ہاں شامی ہاں دا ٹھر ونڄے، ہاں ٹھار بݨو، ٻیا حل کائنی۔ محبوب دی آل مقدس دے حبدار بݨو، ٻیا حل کائنی۔ محبوب دی آل مقدس دے حبدار بݨو، ٻیا حل کائنی۔ اور ہیں آقا دے ہر یار دے، ہر یار دے نوکر۔ توجہ، جیڑھا بھئی مسدس خاموش رہیا میں دکھ لڳسی۔ ہیں آقا دے ہر یار دے، ہر یار دے نوکر۔ صدیق غنی عادل جرار دے نوکر۔ ہیں شیر خدا حیدر کرار دے نوکر۔ ہیں جنتی جوانان دے سردار دے نوکر۔ سلمان تے مقداد جیہے غمخوار دے نوکر۔ ہیں آل دے ہر ہک طرفدار دے نوکر۔ ایں نسبت تے ایں ڳالھوں وݙا ناز ہے ساکوں۔ ایں نسبت تے ایں ڳالھوں وݙا ناز ہے ساکوں۔ ہیں شامی جو عباس علمدار دے نوکر۔ ہیں شامی جو عباس علمدار دے نوکر۔ اور جیڑھے لیندن لیندن۔